السلام علیکم ویورز، کیا حال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ مزاج ٹھیک ہے؟ جیویں کہ ڄاݨدے وے، تہاݙا دوست محمد آصف تے میں ایں ٹائم تہاݙے سامݨے آیا کھڑاں یوٹیوب چینل آصف سپل ولاگ گینگ اچ۔ جئیں جئیں حالی تک جوائننگ نہیں کیتی تے جلدی جلدی کر گھنو جوائن، کیونکہ بہترین فرسٹ کلاس ولاگ اڄ دا کریندے پئے ہیں شروع۔ اے ݙیکھ گھنو، میں ڳیا کھڑاں منی مری۔ منی مری مقصد کہ بھئی فورٹ منرو، اسلام آباد، فیصل آباد والے واسطے تے اصل مری او ہے، اوہی بہترین ہے۔ ساݙے ڈی جی خان، اے پٹی جیڑھی تھی ویندی ہے نا سرائیکیاں دی، اوندے واسطے اے بہترین جیڑھا نا ماحول اتھاں فرسٹ کلاس، ٹھنڈک ہوندی ہے، بہترین ایریا ہے۔ فیملی کوں گھن کے ویندے ہیں، اپݨا انجوائے کریندے ہیں۔ سامݨے ہوٹل ہے ساݙا، میں اتھاں اڄ انٹری کیتی ہے تے تقریباً ݙو چار ݙینہہ رہوݨ دا ارادہ ہے۔ کوشش کریساں تہاکوں جیڑھا نا پورا انٹرٹین کریساں، پوری ویڈیو ݙکھیساں، سارا گھمیساں پھرویساں، کیونکہ میݙے نال فیملی ہے، کتھیں کتھیں میں ویڈیو بݨا وی نہ سڳساں۔ تے مائنڈ نہ کرائے، ویڈیو نال جڑے رہوائے۔ بہترین بہترین جگہ تے ویسوں، تہاکوں پورا فل انجوائے کرویسوں۔ تے جئیں جئیں حالی تک سبسکرائب نہیں کیتا تے سبسکرائب ضرور کر گھنو۔ تے ڄلسوں اڳتے، جیڑھے ویلے تہاکوں ماحول شاحول ݙکھیسوں۔ اے میݙا بھݨیجا ہی وے تے مدنی خان۔ عینک شینک ݙیکھو کیویں، نک ݙیکھو ایندا۔ تے میں آکھیا چلو ایکوں نال گھن کے شغل شغل لینے ہیں، اپݨے دوستاں کوں ماحول ݙکھینے ہیں، سارا ویڈیو شیڈیو بݨا کے ولاگ شروع کرینے ہیں۔ انٹرٹینمنٹ بالکل ایویں بہترین ماحول ہے۔ ݙیکھو بارش ہلکی ہلکی میݙے اتے ہوندی کھڑی ہے، ایویں ٹھڈا یخ تھیا کھڑاں میں۔ اتھاں ڈیرہ غازی خان اچ ایݙے اوݙے تے اتنا گرمی ہے، اتنا گرمی ہے، حد کولوں زیادہ، ساہ نہیں نکلدا۔ تے اتھاں تے ماشاءاللہ ایویں لڳدا پیا جیویں کوئی جنت اچ آ ڳئے ہیں۔ تے اتنا سفر ہی کائنی، 2 گھنٹے دا سفر سارا ہے۔ تے کوشش کیتی کرو اپݨے ٻالیں کوں گھن آیا کرو اتھاں۔ اے ہݨ اساں آ ڳئے ہیں ویورز اناری تے۔ اتھاں وی ایویں سمجھو ٹھڈی یخ ہوا بہترین۔ تقریباً تلو کولو اے تقریباً میرے خیال تے 50-60 کلومیٹر، 100 کلومیٹر اتے پہاڑ تے گھن آئے ہیں۔ میں اپݨے بھݨیجے کوں آکھیا، میں آکھیا موبائل چا ونڄ، ونڄ کے اپݨا میݙے ویورز کوں شغل شغل ݙکھا، ماحول ݙکھا، سارا ایریا ݙکھا کہ بھئی اناری دا ماحول کیا ہے۔ اتھاں کھوکھے وغیرہ وی ہن، دکاناں وی ہن، کھاوݨ پیوݨ دا ماحول وی ہے سارا۔ تے انہاں کوں ݙکھا ماحول۔ اپݨی فیملی کوں گھن کے آوے نا بندہ، پورا انجوائے کرے نا کھل کے، اتھاں کوئی مسئلہ مسائل کائنی۔ تے ویورز ویڈیو تے بݨا نہیں سے سڳے، بس اتنی ݙینہہ مقصد رہ ڳئے ہیں فیملی دے نال، جتھاں جتھاں موقع ملدا تے بݨا گھندے ہاسے۔ تے ہݨ میݙی واپسی ہے، میں کہ چلو واپسی تے سٹیل پل دا دیدار کروا ݙیواں۔ ماشاءاللہ بڑا ہی بہترین ساݙی حکومت نے سٹینڈ گھدے، ساݙے واسطے بڑی خوبصورت جگہ ہے تے مقصد ایزی جگہ ہے، کھلے روڈ بݨا ݙتے نے، سٹیل پل چائنا دے حساب نال بݨائے نے۔ ݙیہدے پئے وے سارا روڈ کتنا خوبصورت، کتنا ماحول۔ ہک کونے تے ہوٹل کھڑے کانے والا تے مشہور ہے، مقصد اتھاں چائے وغیرہ بہترین ملدی ہے۔ بھرا تہاݙا ݙیکھو سوہݨا لڳدا پیا، کائنا لڳدا پیا تے کمنٹ کر کے ݙسائے۔ تے ہوٹل تے کھڑے ہیں، اتھاں بوتل شوتل پیتی ہے، چائے وغیرہ پیتی ہے، چائے شائے پی کے تے ہݨ اڳتے روانہ تھینے ہیں۔ بھلا اڳتے دا جیڑھا ماحول ہے تہاݙے نال سارا شیئر کریسوں۔ اے ہݨ ویندے پئے ہاسے، میں کہ چلو نال نال ہلکا پھلکا جیڑھا نا ویڈیو ݙکھیندا ونڄاں تہاکوں، کتنے اچے اچے پہاڑ ہن۔ ݙیکھو لوک آئے ودن، فیملی آئے ودن۔ اے گاڑیاں ݙیکھ گھنو کتنا خوبصورت ماحول ہے۔ ݙیکھو موٹر سائیکل تے فیملیاں سارے۔ اتھاں کوئی ایشو ہی کائنی، چاہے کوئی وی آ ونڄے لاہور توں، ملتان توں، مقصد فیملی نال ودے رہو، کوئی مسئلہ مسائل the tension کائنی۔ اے بھرا تہاݙا ݙیکھو موٹر سائیکل ہی چلیندا ودے تے تہاݙے واسطے ویڈیو ہی بݨیندا ودے۔ ݙیکھو ہݨ تہاݙا وی فرض بݨدے کہ بھئی میکوں سبسکرائب کرو، ویڈیو میݙی پوری ݙیکھو تے سکپ بالکل نہ کرائے۔ اتنی محنت نال ولاگ بݨایا میں تے ہݨ تہاݙا وی حق بݨدے کہ بھئی کوئی سکپ نہیں کرنا، پورا پورا میکوں واچ ٹائم میݙا پورا کرواؤ۔ اے ݙیکھو چیئر لفٹ اتھاں لڳی پئی ہے، تلے ویندی پئی ہے۔ اتھاں 300، 250 روپیہ ٹکٹ گھندن۔ تلے ونڄ کے تہاکوں جھیل ہے ہک بڑی خوبصورت، نیلا پاݨی ہے، او نیلے پاݨی دا جیڑھا نا ماحول ہوندے، او ݙکھیندن۔ تلے ونڄو ولا، مقصد کہ بھئی 300 اگر ہی گھندن تے ونڄݨ دا 150 تے آوݨ دا 150، ایویں ہی بݨدے۔ تے بڑے ہی بہترین ماحول ہے تلے، لوک ویندن، انجوائے کریندن، شغل شغل لیندن۔ ولا اوندے بعد جیڑھے ویلے واپسی ولدن، اے اپݨا ولا چیئر لفٹ تے چاتی ہوندن۔ تے بھرا تہاݙا سیر شیر کھادی سی، ویڈیو نہیں بݨا سڳیا، اپݨی فیملی نال آمی۔ تے میں آکھیا چلو ہݨ اتوں کولوں ایویں کر کے ݙکھا ݙیواں انہاں کوں۔ ہیں، خوبصورت تے بڑا لڳدا کھڑا نا ویورز، ݙسائے کمنٹ کر کے ضرور میکوں۔ باقی ہݨ اڳتے ڄلدے ہیں، اڳتے دا تہاکوں ماحول ݙکھیندے ہیں۔ ویورز، اتھائیں میݙا موبائل ڈھہہ پئے، ترٹ ڳئے۔ میں آکھیا ہݨ کیا کراں، پریشان ہاں میں۔ تے بس ولا ولاگ وی تہاکوں ݙیندا رہ وینداں، تہاکوں پتہ ہے آپ۔ ولا موبائل گھدے میں، میں آکھیا چلو ٻئے موبائل تے ہݨ ایندی ویڈیو شیڈیو بݨا کے اوپننگ کراں، اپݨے ویورز کوں آکھاں، ویورز ݙیکھو جیبوں خرچے کریندے کھڑے ہیں، اتنا پیسے ہوندے کائنی، حالات نظام تے خراب ہوندن، اوکھے سوکھے ادھار پدھار چا کے تے موبائل گھدے میں۔ میں آکھیا ولاگ نہ چھٹے۔ تے اے موبائل دی اوپننگ کریندے پئے ہیں، بڑا ہی بہترین موبائل ہے ویوو دا، 32,000 دا موبائل گھدے سے۔ تے کوشش کرائے ہݨ ذرا نا تساں ساکوں سبسکرائب کرائے، تہاݙی سپورٹ دی ضرورت ہے ضرور۔ تے ساݙی ویڈیو پوری ݙٹھی کرو، سبسکرائبر تے ہݨ ایویں سمجھو 1000 کولوں اتے ٹپ ڳئن ساݙے۔ الحمدللہ تہاݙے سپورٹ دی ضرور، جیڑھے کیتی پئے وے ویورز، تہاݙی مہربانی، کمال محبتاں۔ تے ساݙے ویڈیو ہݨ پورے ݙیکھو، ویڈیو پورے ݙیکھسو تے پورا واچ ٹائم تھیسی تے چینل جیڑھا نا ساݙا مونیٹائز تھیسی، ایویں نہ تھیسی۔ چلو ملسوں نویں ولاگ وچ، تب تک کے لیے اللہ حافظ۔